fred och kärlek. Jag ber varje dag för fred och kärlek. افغانستان سرزمین مادریم، ویران شده و کلی گیمان ماتمیم. افغانستان سرزمین جنگ و فلک، از خاطر زنده مانده شدیم تید و فره. افغانستان گرگ زخمی و ناتوان شده اسیر دو تا آدم نادان و به ایمان. افغانستان آشیانه داری یا نه؟ پناه میبرم به همسایش که ایران. 1001 گله دارم خداست تو از این دنیا. چرا مردم من کشته بشن در قندوز بیگناه؟ چرا هر روز در دل کابلم بشه انتحاری؟ چرا در بین مردمم نمانده هیچ اعتمادی؟ چرا نمانده اعتماد بین برادری؟ چرا در بین زن و مرد نیست حق برابری؟ یک عالمه سوال چرا در دلم مانده؟ خدای افغانا دلش نابود سنگه. چرا؟ Vad ska du göra när de kommer för dig? Vad ska du göra när de tar dig? Vad ska du göra när de kommer för dig? Vad ska du göra när de tar dig? Behöver inte hatas, ställ dig upp och tala. Slå tillbaka, vi behöver inte detta. Nej, nej, nej. Fred och kärlek. اشیا و سونی بگیر تا تاجیک و هزاره، از آدم پیسدار و تا آدم بیچاره. کلیگیمان یک دین و یک کتابه داریم، ولی باز قدیم دیگه دشمنی داریم. گپای ما دیگه از گپ تر شده، تالیب کم بود حالی دایش پیش شده. روزی چند تا آدم بگناه جانش گرفته میشه، دختر در حریم خودش بهش تجاوز میشه. پدری که تناناور خانه خسته میشه، مادری که برگ مرگ اولاد شکسته میشه. 35 سال چیگه جنگ تمام نمیشه، مثل اونایی که میکشن و کفن نمیشه. مردم این مسلمانی نیست، توهین به خداست. در کدام کتاب گفته آدم کشتن رواسته؟ در کدام کتاب گفته هزاره کافر است؟ سرش میزنین با خاطر که شیعه است. Vad ska du göra när de kommer för dig? Vad ska du göra när de tar dig? Vad ska du göra när de kommer för dig? Vad ska du göra när de tar dig? Behöver inte hatas, ställ dig upp och tala. Slå tillbaka, vi behöver inte detta. Nej, nej, nej.